ئامېرىكىنىڭ تۈركىيەدە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ ئۆتكەن ھەپتە ئۇيغۇرلار توغرۇلۇق ئېلان قىلغان باياناتىنى قوللىدى. ئامېرىكا ئەلچىخانىسى رەسمىي تىۋىتتېر ھېسابىدا ئۇچۇر يوللاپ، ئامېرىكا تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ قاراشلىرىغا قوشۇلىدۇ، دېدى. تۈركىيەنىڭ بۇ ھەقتىكى باياناتىدا، خالىغانچە تۇتقۇن قىلىنغان 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر تۈركنىڭ يىغىۋېلىش لاگېرلىرى ۋە تۈرمىلەردە قىيىن-قىستاق ۋە مېڭە يۇيۇشقا ئۇچراۋاتقانلىقى سىر ئەمەس، دېيىلگەن. يەنە بىر تەرەپتىن، مالايسىيادا ھاكىمىيەت يۈرگۈزۈۋاتقان بىرلەشمە ھۆكۈمەتكە ئەزا خەلقنىڭ ئادالەت پارتىيىسىنىڭ رەھبىرى ئەنۋەر ئىبراھىم خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرى ھەققىدە، بۇ پەقەت ئۇيغۇرلارنىڭلا ئەمەس، بەلكى پۈتكۈل مۇسۇلمان دۇنياسىنىڭ تراگېدىيىسىدۇر، دېدى. كونيا ئاممىۋى تەشكىلاتلار مۇنبىرىدە شەرقىي تۈركىستاندىكى تۈركلەر دۇچ كەلگەن ئىنسان قېلىپىدىن چىققان زۇلۇملار تېمىسىدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈلدى. يىغىندا كونيا ئاممىۋى تەشكىلاتلار مۇنبىرىنىڭ ئىجرا كومىتېتى رەئىسى مۇھسىن گۈرگۈلىگىل، مەزلۇمدەر كونيا شۆبىسىنىڭ رەئىسى دەرۋىش ئارگۇن، ھۇدەر كونيا شۆبە رەئىسى مۇستافا يىلدىز، شۇنداقلا تەشكىلات ئەزالىرى ۋە ئاخبارات خادىملىرى قاتناشتى. ھىندىستاننىڭ پاكىستان بىلەن بولغان بارلىق دىپلوماتىك مۇناسىۋىتىنى ئۈزگەنلىكىنى، ئۇرۇش توختىتىش كېلىشىمىنى ۋاقىتلىق توختاتقانلىقىنى ۋە ئارمىيەگە ھەرىكەت قىلىش ئەركىنلىكى بەرگەنلىكىنى بىلدۈردى. ھىندىستاننىڭ جامۇ كەشمىر ئۆلكىسىدە يۈز بەرگەن ۋە يېقىنقى 30 يىلدىن بۇيانقى ئەڭ قانلىق ۋەقە دەپ قارالغان ھۇجۇمدىن كېيىن، رايوندا ئايىغى چىقماس ئىگىلىك ھوقۇق تالاش-تارتىشىغا چۈشۈپ قالغان ھىندىستان بىلەن پاكىستان ئارىسىدا يەنە بىر جىددىيچىلىك دولقۇنى پەيدا بولدى. پاكىستاننىڭ مىلىتانلارغا ئارقا سەپ ھازىرلاپ بېرىش بىلەن ئەيىبلىگەن ھىندىستان باش مىنىستىرى مودى بەدىلىنى ئېغىر تۆلىتىدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئامېرىكا بىلەن مېكسىكا چېگرىسىدا يۈز بەرگەن زوراۋانلىق ۋەقەلىرىنى باھانە قىلىپ تۇرۇپ، دۆلەت بويىچە جىددىي ھالەت ئېلان قىلىدىغانلىقىنى ئۇقتۇردى. ترامپ مېكسىكا چېگرىسىغا تام سېلىش كېرەكلىكىنى تەكىتلەپ، ئايال، بالا ۋە ئادەم بىدىكلىرىنى كونترول نۇقتىلىرىدا قىلالمايدۇ، دېدى. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ۋېنېسۇېلا پىرېزىدېنتى نىكولاس مادۇروغا كۆز-كۆز قىلىش ئۈچۈن بۇ دۆلەتكە ھەربىي ئايروپىلاندا ياردەم بۇيۇملىرى ئەۋەتىشنى پىلانلاۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ بۇ ھەقتە مەجلىسكە ئەۋەتكەن ئېلخېتىنىڭ ئاشكارىلىنىپ قېلىشى بىلەن ئوتتۇرىغا چىققان بۇ پىلان ئامېرىكا تاراتقۇلىرىدا كەڭ يەر ئالدى. بۇ ئېلخەتتە ئامېرىكىدىن ۋېنېسۇېلاغا ئەۋەتىلىدىغان ياردەمنىڭ ئارمىيە ئارقىلىق ئەۋەتىلىشى تەۋسىيە قىلىنغان ۋە بۇنىڭ مادۇروغا تەختتىن چۈشۈشى ئۈچۈن بېسىم ئېلىپ كېلىدىغانلىقى بىلدۈرۈلگەن.